السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في فيديو جديد. اليوم راح نشارك معاكم واحد الوصفة خفيفة وظريفة، وصفة صيفية وهي عبارة عن سلطة متنوعة. تقدروا ديروها كمرافقة للمشويات ولا الأسماك، ولا ما تقدروا تحضروها للضيوف. هي عندها شكل راقي كما راكم تشوفوا. خليكم معايا لتتعرفوا على المقادير. بالنسبة للناس اللي مازال ما اشتركوش، اشتركوا وشعلوا الجرس ليصلكم كل جديد. Bonjour et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous une salade variée que vous pouvez accompagner avec vos grillades. Vous pouvez même la présenter pour vos invités comme une entrée, pourquoi pas. Donc, restez branchés pour connaître les ingrédients. اول حاجه راح نبداو بالجزر. خديت الجزر ودرته في الماء والملح ودرته يغلي حتى طابلي وصفيته من الماء، ولا تقدروا تعوضوه بالجزر الكبير اللي رايحين تقطعوه بشكل طولي. عندي هنايا شويه تاع المعدنوس، فص واحد من الثوم، رشه من زيت الزيتون، شويه تاع فلفل اكحل وشويه تاع الملح. Donc là, on va commencer par les carottes que j'ai fait bouillir dans de l'eau salée. Pour les autres ingrédients, j'aurai besoin d'un peu de persil, une gousse d'ail, un filet d'huile d'olive, une pincée du poivre noir et une pincée de sel. هنايا بديت راح ندير كاع المكونات فيما بعض ونخلطهم ونديرهم على جنب. Je vais mettre tous les ingrédients ensemble dans un récipient. Je vais les mélanger et les mettre de côté. رايحه نجوز للبطاطا اللي غليتها في شويه تاع الماء وشويه تاع الملح وسقطرتها. راح نحتاج هنايا بصله صغيره مقطعه قطع صغيره، عصير نصف ليمونه، شويه تاع الملح وشويه تاع زيت الزيتون. Là, on va passer à la pomme de terre que j'ai fait bouillir dans de l'eau salée. Donc, j'aurai besoin ici d'une échalote coupée en petits carrés, le jus d'un demi-citron, une pincée de sel et un filet d'huile d'olive. رايحه ندير كاع المكونات فيما بعض ونخلطهم ونديرهم على جنب. Je vais mettre tous les ingrédients ensemble et je vais les mélanger et les mettre de côté. راح نجوز هنايا دوكا للشمندر ولا البيطراف اللي نقولوا بالدارجه تاعنا الجزائريه. قشرته وغليته في الماء والملح. راح نضيف عليه دوكا شويه تاع المعدنوس، فص واحد من الثوم، شويه من الفلفل الاكحل وشويه تاع زيت الزيتون والملح. راح ندير كاع المكونات فيما بعض ونخلطهم ونخليهم على جنب. Là, on va passer aux betteraves que j'ai découpées et fait bouillir dans de l'eau salée. Là, je vais ajouter un peu de persil, une gousse d'ail, une pincée de sel, un peu du poivre noir et un filet d'huile d'olive. Je vais bien mélanger les ingrédients et réserver de côté. دوكا نجوز للرز هنايا. بديت اول حاجه غليته في الماء مع شويه تاع الملح وصفيته. عندي علبه من الطونه اللي صفيتها من الماء، عندي علبه من الذره، عندي الملح، شويه تاع المايونيز وشويه تاع الفلفل الاكحل. دونك هنايا راح نبدا اول حاجه نضيف الثوم. بالنسبه للثوم انا نستعمل هذه الماركه، هي ماركه مليحه ننصحكم بها. راح نضيف عليه شويه فلفل كحل ونضيف الملح والذره والمايونيز ونخلط ونخليها على جهه. Donc là, j'ai du riz que j'ai fait bouillir avec un peu de sel. Ensuite, je l'ai égoutté. Donc là, pour les ingrédients, je vais ajouter une boîte de thon, un peu de sel, un peu du poivre noir,
une boîte de maïs, de la mayonnaise et je vais bien mélanger et réserver ça de côté. هنايا بديت حطيت كاع المكونات اللي رايحه نحتاجها قدامي كما راكم تشوفوا، وجدتهم كاع قدامي. دوكا رايحه نبدا نوري لكم بالاشياء اللي رايحه نزين بها. عندي هنايا هاد اللحم المدخن، وعندي جوج حبيبات تاع الطوماطيش اللي قطعتهم بشكل طولي. عندي هنايا حبه من الخيار اللي قطعتها بشكل دائري، والجبن اللي قطعته الى مكعبات صغيره. وعندي هنايا تاني قشور تاع حبه تاع الطوماطيش اللي قطعتها، راح نزين بها ونديرها على شكل ورده. Là, j'ai commencé par mettre tous les ingrédients devant moi. Pour la décoration, je vais utiliser de la viande fumée, 2 tomates, un concombre, du fromage que j'ai découpé en petits cubes. هنايا بديت اول حاجه درت الروز في البول، وراح نحاول نعبز عليه كما موضح في الفيديو باش ياخذ لي هذاك الشكل الدائري، ونحاول نقلبه غير بالعقل. Là, j'ai commencé par mettre le riz dans un bol et j'ai essayé de le tapoter légèrement afin qu'il prenne la forme du bol, et je vais le tourner délicatement. هيا دوكا راح نبدا ندير في البطاطا كما موضح في الفيديو. انا راح نعطيكم غير الفكره وكل واحد يزين على حساب الذوق تاعو. دوكا راح ندير هنايا نص وندير النص في الجهه الاخرى، ورايحه ندير نفس الشيء مع الجزر والشمندر. Donc là, j'ai commencé par la pomme de terre. J'ai mis la moitié d'un côté et l'autre moitié dans l'autre côté. Je vais faire la même chose avec les carottes et les betteraves. بالنسبة للخيار راح نديرو بهذه الطريقة الموضحة في الفيديو. Pour les concombres, je vais les déposer de cette façon-là, quand vous voyez sur la vidéo. هاد السلطة تجي مغذية وتجي مشبعة بزاف، خاصة هكذايا في فصل الصيف تقدروا ترافقوها كي ديروا الحوت ولا المشويات باش تعوضوا شوية من البطاطا المقلية. Personnellement, j'adore ce genre de salade, je la prépare très souvent, elle est très nutritive et ça plaît aux petits et aux grands. بالنسبة هنايا للحم المدخن راح نحاول نعطيه الشكل تاع عقدة الفراشة ولا البابيون. هنايا شديته من الجوانب، ودوكا راح نحاول ندخل عليه عود الأسنان وندير عليه الجبن من الجوانب باش ما يتحليش كما موضح في الفيديو. Concernant ma viande fumée, je vais essayer de lui donner la forme d'un papillon. Donc quand vous voyez sur la vidéo, j'ai commencé par plier les deux extrémités et là je l'ai piqué avec un cure-dent. Là j'ai essayé de mettre 2 tranches de fromage afin qu'il ne s'ouvre pas. Et je vais faire la même chose avec les autres tranches. هنايا نحاول ندير شكل وردة بهاد القشور تاع الطماطم. Je vais essayer de faire une forme de fleur avec les épluchures de tomates.
نتمنى ان الفيديو ينال اعجابكم وتجربوا هذه الوصفه اللي تجي سهله وسريعه، ونقول لكم الى الملتقى ان شاء الله مع وصفات جديده. J'espère que la recette vous a plu et je vous dis à la prochaine inchallah avec de nouvelles vidéos. Salam.